اے ڳالھ ٹھیک ہے، ٹھیک ہے، جیڑھی موجودہ رجیم ہے اور جیڑھے ساݙے نان پروفیشنل وکلا صاحبان ساݙا الیکشن کنٹیسٹ کریندن، او ایہو جیہاں چیزاں، مسئلے مسائل انہاں دے آوݨ تے تھیندن۔ جیڑھا ہک پریکٹسنگ وکیل ہے، جیڑھا پریکٹس کریندے، اوکوں پتہ ہے کہ عدالت دے کیا مسئلے مسائل ہن، روسٹر دے کیا مسئلے مسائل ہن، نوجوان وکلا دے کیا مسئلے مسائل ہن۔ اس واسطے میں تہاݙے چینل توں وی ہمیشہ استدعا کریساں کہ میری آواز اس جنوبی پنجاب تک ونڄے، اور جتنے وی نوجوان دوست میری اے انٹرویو ݙیہدے کھڑن، میں انہاں کوں وی ایہو آکھساں کہ اگر تساں نان پروفیشنل لوگاں کوں سلیکٹ کریسو تے اے مسئلے جوں دے توں کھڑے رہ ویسن، کیونکہ نوجوان وکلا واسطے ہک ینگ پریکٹسنگ وکیل دا ہووݨ بہت ضروری ہے، تاکہ او عدالت کوں وی اچھے طریقے نال ہینڈل کر سکے اور نوجوان بار، جتنی وی ساݙی بارز ہن، انہاں دے وی مسئلے مسائل کوں ہینڈل کر سکے۔ اور ہک صرف پریکٹسنگ وکیل کوں ہی پتہ ہوندا ہے کہ میرے پروفیشن دے وچ کیڑھی کیڑھیاں چیزاں دی مشکلات ہے۔ تے اس واسطے میں اپݨے جتنے وی 33 بارز دے وچ ڳیا، اتھاں وی میں دوستاں کوں ایہا التجا کیتی ہے کہ خدا واسطے پروفیشنل ازم کوں فوقیت ݙیو، پروفیشنل بندے کوں جناب جی سلیکٹ کرو، نہ کہ نان پروفیشنل بندے کوں۔ اگر تساں نان پروفیشنل بندے ایویں جناب جی صرف الیکشن دی حد تک آندے ہن، الیکشن لڑدے ہن، اوہدے بعد نوجوان وکلا کوں بھل ویندے ہن، پریکٹسنگ وکلا کوں بھل ویندے ہن، عدالت والے پاسے کوئی توجہ کائنی ہوندی، روسٹر دا کوئی مسئلہ، کوئی حل کائنی، ججز دی تعداد دا کوئی حل کوئی نہیں۔ اس واسطے میں تمام ینگسٹر وکلا کوں اور باقی دوستاں کوں ایہو ڳالھ آکھساں کہ خدا واسطے اپݨی بار واسطے تساں اے جیڑھی سلیکشن ہے اے ٹھیک کرو اور اس بندے کوں ووٹ ݙیو جیڑھا کہ تہاݙے بار دے اور بینچ دے مسائل دا حل کر سکے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف۔ اگر ہائی کورٹ بار دی ڳالھ کراں تاں الیکشن 2025، 2026 دیاں تیاریاں ایں ٹائم بڑے زور و شور دے وچ ہن، اور ایں ٹائم جیڑھی شخصیت میرے نال موجود ہے، آپ صدر دے امیدوار ہن، چوہدری عمر حیات صاحب میرے نال موجود ہن۔ اور یقیناً ایں ٹائم اگر میں ڳالھ کراں تاں پورے سرائیکی وسیب دے جیڑھے وکلا ہن، انہاں دی توجہ پوری دی پوری ملتان والی سائیڈ تے ہائی کورٹ دے الیکشن دے اتے۔ آپ صدر دا الیکشن لڑدے پئے ہن، اور یقیناً میں اگر ڳالھ کراں تاں پچھلے 1.5 توں 2 مہینے توں دن پر رات چوہدری صاحب سفراں دے وچ ہن، اور پورے وسیب دے وچ کہیں دے ساکوں ڈی جی خان نظر آندے ہن، اور کہیں دے ساکوں بورے والے، اور کہیں دے وہاڑی اور دیگر شہراں دے وچ۔ آپ دے نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں کہ مقابلہ بھی بڑا ٹف ہے اور کیا نظر آندا پیا، اور اڄ کیونکہ کاغذات نامزدگی بھی ہئی، تاں کیا آکھسو؟ جی، السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلاں تاں میں تہاݙے اس ٹی وی چینل دا شکریہ ادا کرینداں اور تہاݙی مہربانی کہ تساں جناب جی میرا انٹرویو گھندے پئے ہو۔ ظاہری ڳالھ ہے، ہر سال جیویں الیکشن تھیندے ہن، اس سال بھی الحمدللہ ہائی کورٹ بار ایسوسی ایشن ملتان بینچ دے الیکشن تھیندے پئے ہن اور الحمدللہ 10 مہینیاں دی محنت کر کر کے تے اڄ کاغذات نامزدگیاں دا ݙینہہ آ۔ تے اڄ دوستاں نے اور ملتان بار دے اور ملتان بینچ دے جتنے بھی الحاق شدہ بارز ہن، اتھوں تمام بارز دے دوستاں دی محبت کہ انہاں نے شرکت کیتی اور اڄ میرے کاغذات نامزدگی جمع کراوݨ واسطے آئے۔ اور جتنے بھی ملتان بار دے پریکٹسنگ گروپس ہن اور جتنی بھی شخصیات ہن جیڑھے کہ چیمبر پریکٹس کریندے ہن، الحمدللہ، اور جیڑھے نوجوان وکلا ہن، انہاں دی محبت دے نال الحمدللہ اڄ میں کاغذات نامزدگی جمع کرائے۔ اور کاغذات نامزدگی، کیونکہ ایک ساݙے واسطے، الیکشن واسطے اے جیڑھا ݙینہہ ہوندا ہے، ٻہوں اہم ہوندا ہے۔ اتھاں ہی پتہ چلدا ہے کہ دوست زیادہ کیڑھے پاسوں ہن تے کیڑھے پاسوں نہیں۔ ماشاءاللہ، اڄ تساں ݙٹھا ہوسی، الحمدللہ، تمام دوست، تمام ینگ وکلا، نوجوان وکلا، بزرگ، سینئر، میرے ہم عصر، جتنے بھی جناب جی دوست ہن اور پریکٹسنگ وکیل ہن، سارے اڄ الحمدللہ میری خاطر جناب نکلے۔ اچھا سر، ایں موقع تے ݙو توں ترے بڑے اہم سوال کریساں۔ پہلا سوال تاں میرا نوجواناں دے حوالے دے نال ہوسی کہ پچھلے 4-5 سالاں توں اساں ݙیہدے پئے ہیں کہ نوجوان وکیل جیڑھے کہ پیپراں دے حوالے دے نال کالجاں دے وچ انتہائی مشکلات دا شکار ہن۔ میں ہمیشہ توں ݙٹھا ہے کہ ہائی کورٹ ملتان ہووے یا ڈسٹرکٹ بار ہووے، معذرت نال ایندے تے مثبت طریقے دے نال کہیں شخص نے بھی آواز کوں بلند نہیں کیتا، کیونکہ نوجوان وکیلاں دی ساکوں ضرورت ہے۔ اڄ دی، کیونکہ ایجوکیشن دی اگر اساں ڳالھ کریندے ہیں تاں ٻہوں زیادہ پراݨے وکیلاں دی نسبت ٻہوں زیادہ پڑھے لکھے نوجوان ہن، اور جتنے نوجوان زیادہ ہوسن یا جتنے نوجوان مطلب زیادہ آسن، اتنا فائدہ تھی۔ الحمدللہ، تہاݙی ڳالھ بالکل ٹھیک ہے۔ جتنے وی نوجوان دوست وکلا اس پروفیشن کوں جنہاں نے اڈاپٹ کیتا ہویا، الحمدللہ بڑی محنت نال تے بڑی تندہی دے نال اپݨی پریکٹس کرݨ دی توجہ ہے، اور انشاءاللہ میرا جو الیکشن دا ماٹو ہے اور جو میں الیکشن الحمدللہ جیڑھا کہ نوجوان دوستاں دی محبت دے نال تے نوجوان دوستاں دی فرمائش تے اپݨا الیکشن میں کنٹیسٹ کریندا پیاں۔ انشاءاللہ الحمدللہ اللہ نے اگر میکوں عزت ݙتی تو انشاءاللہ جیڑھے وی نوجوان وکلا دے دوستاں دے نال مسائل ہن، انشاءاللہ پہلاں وی حل کیتے ہن، پہلاں وی آواز اٹھائی ہے اور بݨ کے وی انشاءاللہ آواز اٹھاسوں۔ چوہدری صاحب، اساں ہمیشہ توں ݙٹھا ہے کہ جیڑھا الیکشن دا ٹینور ہوندا ہے اور معذرت نال روایت ہے کہ ہر کینڈیڈیٹ جی حضور وچ وی کھڑا ہوندا ہے اور محبت وی نچھاور تھیندی پئی ہوندی ہے۔ جیلے او اپݨی منصب تے آ کے ٻہہ ویندا ہے، جیلے او سیٹ تے آ تے ٻہہ ویندا ہے، تاں کافی سارے ایسے لوگ ہیں کہ جنہاں کوں ݙٹھا ہے کہ او تہاکوں ڄاݨدے کائنی۔ اے ڳالھ ٹھیک ہے، ٹھیک ہے، جیڑھی موجودہ رجیم ہے اور جیڑھے ساݙے نان پروفیشنل وکلا صاحبان ساݙا الیکشن کنٹیسٹ کریندن، او ایہو جیہاں چیزاں، مسئلے مسائل انہاں دے آوݨ تے تھیندن۔ جیڑھا ہک پریکٹسنگ وکیل ہے، جیڑھا پریکٹس کریندا ہے، اوکوں پتہ ہے کہ عدالت دے کیا مسئلے مسائل ہن، روسٹر دے کیا مسئلے مسائل ہن، نوجوان وکلا دے کیا مسئلے مسائل ہن۔ اس واسطے میں تہاݙے چینل توں وی ہمیشہ استدعا کریساں کہ میری آواز اس جنوبی پنجاب تک ونڄے، اور جتنے وی نوجوان دوست میری اے انٹرویو ݙیہدے کھڑن، میں انہاں کوں وی ایہو آکھساں کہ اگر تساں نان پروفیشنل لوگاں کوں سلیکٹ کریسو تے اے مسئلے جوں دے توں کھڑے رہ ویسن، کیونکہ نوجوان وکلا واسطے ہک ینگ پریکٹسنگ وکیل دا ہووݨ بہت ضروری ہے، تاکہ او عدالت کوں وی اچھے طریقے نال ہینڈل کر سکے اور نوجوان بار، جتنی وی ساݙی بارز ہن، انہاں دے وی مسئلے مسائل کوں ہینڈل کر سکے۔ اور ہک صرف پریکٹسنگ وکیل کوں ہی پتہ ہوندا ہے کہ میرے پروفیشن دے وچ کیڑھی کیڑھیاں چیزاں دی مشکلات ہے۔ تے اس واسطے میں اپݨے جتنے وی 33 بارز دے وچ ڳیا، اتھاں وی میں دوستاں کوں ایہا التجا کیتی ہے کہ خدا واسطے پروفیشنل ازم کوں فوقیت ݙیو، پروفیشنل بندے کوں جناب جی سلیکٹ کرو، نہ کہ نان پروفیشنل بندے کوں۔ اگر تساں نان پروفیشنل بندے ایویں جناب جی صرف الیکشن دی حد تک آندے ہن، الیکشن لڑدے ہن، اوہدے بعد نوجوان وکلا کوں بھل ویندے ہن، پریکٹسنگ وکلا کوں بھل ویندے ہن، عدالت والے پاسے کوئی توجہ کائنی ہوندی، روسٹر دا کوئی مسئلہ، کوئی حل کائنی، ججز دی تعداد دا کوئی حل کوئی نہیں۔ اس واسطے میں تمام ینگسٹر وکلا کوں اور باقی دوستاں کوں ایہو ڳالھ آکھساں کہ خدا واسطے اپݨی بار واسطے تساں اے جیڑھی سلیکشن ہے، اے ٹھیک کرو اور اس بندے کوں ووٹ ݙیو جیڑھا کہ تہاݙے بار دے اور بینچ دے مسائل دا حل کر سکے۔ تے سر، ہر کینڈیڈیٹ دا اپݨا اپݨا منشور ہوندا ہے۔ تساں کیا سمجھدے ہو کہ اگر تساں، اللہ رب العزت تہاکوں کامیابی ݙیندا ہے، ملتان ہائی کورٹ دے وچ کیڑھیاں ایسیاں تبدیلیاں جیڑھے تہاݙے منشور دا حصہ ہے؟ سب توں پہلاں تے اے کہ ملتان کیونکہ ماشاءاللہ ساݙے جنوبی پنجاب دا ہائی کورٹ بینچ ملتان ہے اور پورے پاکستان دے وچ لاہور ہائی کورٹ توں بعد ملتان بینچ ایک ایسا بینچ ہے جتھاں سب توں زیادہ پینڈنسی ہے۔ اور ماشاءاللہ میرا جو پہلا انشاءاللہ بݨݨ دے بعد کم تھیسی، اگر اللہ نے میکوں عزت ݙتی، کہ پہلاں پہلاں تاں اتھائیں جناب ججز دی تعداد پوری تھیسی، جتنی وی پینڈنسی ہے او ود ان 6 منتھ انشاءاللہ اللہ دے حکم نال او پینڈنسی ختم کریسوں۔ اوہدے بعد جتنے وی اتھاں لا کانفرنس، نوجوان وکلا واسطے، وکلا دی فلاح و بہبود واسطے، ہسپتال واسطے، کالونی واسطے، نوجوان وکلا دی تربیت واسطے، انہاں دے وچ چیمبر چ کیا مسئلے مسائل ہن اور جوڈیشری دے وچ کیا مسئلے مسائل ہن، اے الحمدللہ نوجوان وکلا واسطے میرا ماٹو ہے کہ میں انہاں تے کم کراں اور پینڈنسی ختم کراں اور روسٹر جیڑھا کہ ججز دی تعداد اتھاں اس سال تاں بالکل ہی ٻہوں گھٹ، چھی توں زیادہ ججز اتھائیں رہی، جبکہ اتھائیں کم از کم، کم از کم، کم از کم 12 ججز تاں ہووݨے چاہیدے ہن۔ اتھاں اگر 18 ججز وی کم کرن، ول وی اتنی پینڈنسی ہے کہ جناب ختم نہیں تھی سڳدی۔ اس واسطے میری انشاءاللہ بݨݨ توں بعد پہلی ترجیح ہوسی کہ ججز دی تعداد پوری اور پنڈنسی کوں ختم کرݨا، اور جیڑھے کہ کیسز کئی کئی سال چلدن ہائی کورٹ دے وچ، انشاءاللہ او جوں ہی آون، انہاں دا فیصلہ جلد تھیوے۔ اور وکلا کوں وی ایہہ ریکویسٹ کریسوں کہ او اس پنڈنسی دے خاتمے واسطے جوڈیشری دے نال تعاون کرن، اور میں جوڈیشری کوں وی آکھساں کہ ہݨ تساں مہربانی کرو، کم کرو، اور جو ساݙے اتھائیں جنوبی پنجاب دے کیسز پینڈنگ پئے، او تمام دے تمام ختم کرو۔ ویسے پچھلے 8 توں 10 سالاں دے وچ اساں ݙیہدے ہاسے کہ ٻاہر دی جیڑھی سیاست ہے، اوندے وچ بڑے بڑے لوگ مطلب شامل تھیندے ہن۔ لیکن 8، 10 سالاں توں اگر اساں ملتان ہائی کورٹ دی ڳالھ کرینے ہیں، ملتان ڈسٹرکٹ بار دی ڳالھ کرینے ہیں، کیونکہ وکلا دی جیڑھی سیاست ہے یا وکلا دا جیڑھا الیکشن ہے، ایہ باقی الیکشناں توں ہٹ کے ہوندا ہے۔ لیکن ہݨ ساکوں نظر آندا پیا کہ ٻہوں وݙیاں سیاسی طاقتاں ہر جگہ تے موجود کھڑی ہن، کیونکہ وکیل نے جیڑھا، وکیل نے ووٹ ݙیوݨے وکیل کوں، کہیں ایم این اے کوں، کہیں ایم پی اے کوں، کہیں وزیر مشیر کوں ووٹ نہیں ݙیوݨا۔ تاں تساں کیا سمجھدے وے کہ ایہ جیڑھی روایت، مطلب ٻاہر دی سیاست وکلا دے اندر آندی پئی ہے، ایکوں تساں کیویں ݙیہدے پئے وے؟ تہاݙی ڳالھ بجا ہے کہ چند سالاں توں کہ سیاسی جماعت دے بنیاد تے local M P a, M N اے مختلف بارز دے وچ کریندن۔ اس واسطے تاں میں جناب دوستاں کوں استدعا کرینداں کہ ساݙی بار دے جو الیکشن ہن، الحمدللہ، الحمدللہ وکلا دے اور پروفیشنل اگر وکلا جناب اس الیکشن دے وچ حصہ گھنسن تے ایہ جیڑھی چیز ہے، ایہ الحمدللہ ختم تھی ویسی۔ اور میکوں امید ہے، تساں ݙٹھا ہوسی کہ میں ہک پروفیشنل وکیل ہاں اور ہک میرا چیمبر ہے اور میرے چیمبر توں ماشاءاللہ ݙو جسٹس ہن اور دوست ہی ماشاءاللہ میرے چیمبر توں 11 دوست ایڈووکیٹ سپریم کورٹ ہن۔ اساں ہمیشہ پروفیشنلزم دے اتے ووٹ منگے، نہ کہ کسے ایم پی اے، ایم این اے کولوں۔ تے جیڑھے لوگ انہاں چیزاں دے اتے آسرا رکھیندن اور اپݨے پیسے دی طاقت تے یا سیاسی طاقت دے اتے آوݨ چاہندن، اس واسطے ساݙا جوڈیشری دا جیڑھا اے معیار ہے اور ساݙا جیڑھا پروفیشن دا معیار ہے، اے جناب ختم تھیندا پئے۔ تو انشاءاللہ، انشاءاللہ اے میں تاں میرا نعرہ ہی ہوئے کہ پیور پروفیشنل وکیل اڳوں آوے، پیور پروفیشنل ایگزیکٹو اڳے آوے، تاکہ جوڈیشری دے نال مل کے جتنے وی ساݙے جناب کم از کم اس ملک دے اور جنوبی پنجاب دے جیڑھے مسائل ہن، او جناب حل تھین۔ جی صاحب، سرائیکی وسیب وچ ٻولیاں ونڄݨ والی تمام زباناں دی ہمیشہ توں جھوک ٹی وی وسیب دی آواز نے نمائندگی کیتی ہے، بے شک اردو ہووے، سرائیکی ہووے، پنجابی، پختون، بلوچ، جتنی وی زبان ہے۔ سیاسی میدان ہووے یا کتھائیں وی کہیں مظلوم دے نال ظلم تھیوے تاں جھوک ٹی وی پیش پیش کھڑا ہوندا ہے۔ بطور ایز اے ایڈووکیٹ ماشاءاللہ سینئر وکیل وے تساں، تاں جھوک ٹی وی دی اگر اساں نمائندگی دی ڳالھ کرینے تے ایندے تے تساں کتنے پرسنٹ مطمئن ہو؟ میں ہمیشہ تہاݙی ماشاءاللہ جھوک ٹی وی کوں میں لائک we کریندا، میں ݙیہدا وی ہاں، اور ماشاءاللہ تہاݙے چینل توں اکثر ساکوں نویں نویاں جناب دی چیزاں، اویئرنیس وی ملدی ہے اور ساݙے خطے دے خوشیاں وی ملدیاں ہن، جیڑھے خطے دے وچ رونما تھیندے ہن۔ کوئی خدا نخواستہ سیڈ نیوز ہن، او وی سب توں زیادہ ملدیاں ہن ساکوں ایڈوانس۔ اور ماشاءاللہ تہاݙا جیڑھا جھوک ٹی وی دا اے کنٹریبیوشن ہے ساݙے الیکشن وچ اور جوڈیشری دے وچ اور جوڈیشری دے متعلق جیڑھیاں خبراں ہن، او ماشاءاللہ جناب دیاں۔ میں تاں تہاݙا ریگولر ویورز وی ہاں تے واچر وی ہاں، تے ہمیشہ میں تاں جھوک ٹی وی کوں بڑی اچھی نگاہ نال ݙٹھے۔ جی سر، بہت شکریہ، بہت مہربانی۔ آخر وچ کیونکہ تساں کینڈیڈیٹ ہی وے اور یقیناً الیکشن چند ݙیہاڑاں تک باقی کھڑا ہے، تاں آخر وچ اپݨے وکلا بھراواں کوں کوئی مٹھا جیہا پیارا جیہا پیغام ݙیوݨا چاہسو؟ میری تمام جنوبی پنجاب دے جتنے وی 33 بارز ہن، انہاں دے تمام وکلا کوں ایہو گزارش ہے کہ مہربانی کر کے ہک پروفیشنل بندے کوں ووٹ ݙیو، جیڑھا کہ عدالت کوں ڈیلی پیش تھیوݨ والا ہے، نہ کہ اس بندے کوں ݙیو جیڑھا پیسے دی طاقت تے یا سیاسی طاقت تے جناب الیکشن لڑدا ہے، تاکہ تہاݙے ووٹ پروفیشن دے بندے کوں ݙیوݨ دا مقصد ایہ ہے کہ تساں اپݨے آپ کوں ووٹ ݙیندے پیو، اس کالے کوٹ کوں ووٹ ݙیندے پیو، اس قانون دی بالادستی کوں ووٹ ݙیندے پیو، اپݨی بار دی تقدس دی عزت دی خاطر ووٹ ݙیندے پیو۔ اور انشاءاللہ میکوں امید ہے کہ اے نوجوان وکلا، سارے جو وکلا ہن اور ماشاءاللہ سینئرز ہن، کالے کوٹ والے ہن، اے ٻہوں ماشاءاللہ بہترین فیصلہ کریندن اور ہمیشہ انہاں نے بہترین فیصلہ کیتے۔ اللہ تعالیٰ اس دفعہ بھی انشاءاللہ میری صورت وچ اچھا فیصلہ کریسی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، صدر دے امیدوار چوہدری عمر حیات صاحب ساݙے نال گفتگو کریندے پئے ہن اور انہاں دی گفتگو تساں سݨدے پئے وے، ڄاݨدے پئے وے۔ اپݨے میزبان رضوان حسین کوں انہاں الفاظاں دے نال ݙیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔